ستکگیں شہر ءِ گڈی بنی آدم۔ پہ قاضی ءِ مرگ ءَ من موتک نیاراں، چیا کہ موتک پہ ہما مردماں آرگ بیت کہ آ مریت۔ ءُ من اے ہبر ءَ دلجم آں کہ داں بلوچ است انت، داں یک بلوچے بلوچی وانیت، نبشتہ کنت، داں یکے بلوچی زیمل ءُ سوتاں گوشداریت، قاضی نمیران انت۔ ہما روچ ءَ کہ بلوچ چرے سرڈگار ءَ سرجم ءَ بہ لڈیت، گڑا بگندے کہ قاضی بہ مریت۔ قاضی ءِ تہنا جون پسنی ءِ ریگزاریں دلبند ءَ کل انت، بلے آئی ءِ گوشتگیں دانکانی توار بلوچستان ءِ ہر کنڈ ءُ کشک ءَ جکسیت۔ ہر کوہ ءُ دمگ، ہر ڈن ءُ ڈگار، شہر، میتگ ءُ بازار، شپانک، وانندگ، نودربر، سیاستکار ءُ ہر سرمچار ءِ دل ءِ کنڈے ءَ مدامی توارے جکسیت ءُ پہ وتی گلزمین ءِ نازینگ ءَ گوں ستکگیں دل ءَ چیہال جنت۔ اے توار مبارک قاضی ئیگ انت۔ ہمے توار ءَ ہر کس وتی درد ءَ سما کنت، ہر کس وتی مارشتانی ڈکتگیں باہندانی درشان ءَ ہمے گالاں شوہازیت۔ ہمے گال کہ قاضی ءَ پہ وتی گلزمین ءُ پہ زمین ءِ پسگاں پر بستگ انت۔ قاضی ابدمان انت۔ داں کوچگاں آسے بلیت تو زندگ ئے، داں برزا استالے چمیت تو زندگ ئے۔ قاضی ءَ اے شعر پہ شہید نواب اکبر بگٹی ءَ گوشتگ ات، بلے انچو کہ نواب ءِ شہادت ءَ بلوچ راج ءُ بلوچ سرڈگار پرسیگ کت، مروچی قاضی ءِ مرگ ءَ ہوں ہر کس ہمے ڈول پرسیگ انت۔ بلوچ ہرچی وار انت، بزگ انت، بلے ہچبر چہ وت شمشکار نہ انت۔ ہر کسے کہ آئی ءَ مہر دنت، آئی ءِ درداں گوں شریدار انت، آ او بلوچ ءَ دوست بیت۔ بلوچ دوست ءُ دژمن ءَ پجاہ کاریت ءُ اے سرڈگار ءَ ہوں وتی دوزواہاں جوان پوہ بیت۔ چو نہ انت کہ قاضی تہنا شاعرے ات، ہمے ہاترا آئی ءِ مرگ ءَ ہر کس ءَ را گمیگ کت۔ اے ڈولیں شاعر باز اتکگ ءُ باز گوستگ، بلے اے ہما شاعر ات کہ ایشی ءَ ہر کسی درد مارت انت ءُ درشانت انت۔ شال ءَ یک رندے واجہ اے آر داد ءُ رحیم مہر ءِ دیوان ءَ قاضی نشتگ ات، گڑا ما کہ آئی ءِ گورا شتیں، گوں رسگ ءَ مارا گلائیشی کت ءُ ہمے گوشتی کہ شما بلوچ ات، بلوچ منی چک انت، پمیشکا شما دراہ من ءَ دوست ات۔ اے وہدی ما نودربر اتیں، بلے آئی ءَ مارا ہمینچو مہر دات کہ کسے وتی چک ءَ بہ دنت۔ ہمے سبب انت کہ ہر بلوچ ءَ آئی ءَ را ہمینچو عزت ءُ شرپ بخشتگ ات کہ ہمینچو کسے وتی جند ءِ پت ءَ بہ بخشیت۔ مئے لہتیں مردماں، لہتیں سنگتاں، لہتیں سیاستکار ءُ لہتیں ملاہاں مدام گلہ کتگ کہ قاضی زاہ دنت، بہ دنت، ہر کس ءَ کم شرپ کنت، بلے ہچبر چو نہ مارتگی کہ اے مرد بلوچ ءِ دوزواہ انت۔ کسے کہ پہ بلوچ ءَ بد بیت، قاضی آئی ءَ ہچ وڑا پہل کت نہ کنت۔ ہمے آئی ءِ جوانی ات کہ اے زوراکیں وہد ءَ اینچو تاڑ ءُ تیلانکاں ابید ہوں آ ہچبر پد نہ کنزت ءُ نہ کدی وتی ہبر کنگ ءَ بہمانگ بوتگ۔ وتی زبان ءَ ہوں قاضی گوشیت۔ سرپدے یا کہ گنوکے، بلے تچکیں مردمے۔ سرپدے یا کہ گنوکے، بلے تچکیں مردمے۔ قاضی ءَ دور ءَ وتی نام نمیران کتگ۔ قاضی انگت نمیران انت۔ قاضی زند ءَ ہوں بلوچاں ہمینچو دوست داشتگ۔ من کساس 4-5 سال سر روتاک جنگ ءَ قاضی ءِ سرا نبشتانکے نبشتگ ات، گڑا آئی ءِ تہا من اے ہبر کتگ ات کہ قاضی یکیں بلوچ شاعر انت کہ آئی ءَ زند ءَ اینچو نام ءُ شرپ رستگ۔ منی ہیال ءَ منی اے ہبر ءَ کس رد کت نہ کنت۔ اے مردگ پرستانی شہر نہ انت، انچو کہ اے راج ءَ قاضی ءَ را زند ءَ شرپ داتگ، ہمے ڈول ءَ ہر کس ءَ دنت۔ بلے شرط ہمیش انت کہ آ چو قاضی ءَ مزن مہر بہ بیت ءُ داں زند ءِ گڈی ساہتاں تچک ءُ پلگار بہ بیت ءُ وتی راج ءِ درد ءُ سوزمانانی سودا ءَ مہ جنت، بلے ہیپ پہ تالہ ءَ۔ بلوچ ءَ چشیں تمردیں سر باز کم نصیب بیت۔ آ کہ است انت، آ نمیران انت۔ بلے اے دو تل ءُ دو پوستیں دور ءَ پہ چشیں مردے ءَ زندگی کنگ گران ات، پمیشکا آئی ءَ وتی راہ گپت شت۔ آئی ءَ دیر انت کہ سید ءَ کلوہ کتگ ات، بلے نوں ہانل ءَ پہ آئی ءَ زہیر بیت ءُ اچ ما پل ات ءُ گور امبازی کتی۔ سید ءَ را وَ پیسرا گوشتگ اتی، من سید رنگے پد گراں قاضی، من سید رنگے پد گراں قاضی، ہانل ءِ رازدار باں بلکیں۔ سید ءِ رند پداں روان ءَ قاضی ہوں ہانل ءِ دلبند ءِ سرا واب کپیت۔ چیا کہ آئی ءَ پیسرا سما ات کہ منا نوں نندگی نہ انت۔ آئی ءِ ہمراہ دراہ لڈتگ اتنت ءُ آ تہنا پشت کپتگ ات ءُ برے مستانی ریگزار ءُ برے کہیر ءِ ساہگ ءَ نالگ ءُ گوشگ ءَ ات۔ ستکگیں شہر ءِ گڈی بنی آدم۔ ستکگیں شہر ءِ گڈی بنی آدم، تو کجام اوست ءَ زندگ ئے باریں؟ ہمے بنی آدم ءَ مارا پرسیگ کت۔ ہلاس۔